ضلعن ۾ جيڪي آهي سو اهي مڪاني چونڊن جي حوالي سان هن وقت پولنگ جو عمل جاري آهي. اسان جي رپورٽر امداد سومرا صوبائي اليڪشن ڪمشنر سان ڳالهه ٻولهه ڪئي آهي، اچو ته اوهان کي ڏيکاريون. جي بلڪل اڄ سنڌ ۾ جيڪو آهي پهريون بلدياتي اليڪشن جو پهريون مرحلو جيڪو آهي اهو شروع ٿي ويو آهي جڏهن ته سنڌ جي 14 ضلعن ۾ جيڪو آهي هن وقت بلدياتي اليڪشنون ٿي رهيون آهن. اسان سان هن وقت موجود آهي اليڪشن ڪمشنر انور چوهاڻ صاحب ان کان پڇنداسين ته سنڌ جي 14 ضلعن ۾ جيڪا اڄ اليڪشن ٿي رهي آهي اتي جي ڪافي جيڪو آهي صورتحال ڪيئن آهي ۽ اتي شڪايتون به ملي رهيون ان حوالي سان اسان موجود آهي انور چوهاڻ صاحب ان سان ڳالهائينداسين ته ان جو ڪهڙو موقف آهي سر. صبح 8 بجي الحمد لله پولنگ اسٽارٽ هئي هي 9000 ڪي قريب پولنگ اسٽيشنز هين ايڪ بهت بڙي اسائنمينٽ هي 1 لاک ڪي قريب عمله هين تو الحمد لله پولنگ ڪا مرحله بهت پرسڪون انداز ۾ جاري هي جهان جهان سي واقعات همين موصول هئي هين ڪي ناخوشگوار واقعات ڪي باري ۾ ان پي فوري طور پي هم ني ايڪشن ليا هي ڪنسرن اٿارٽيز ڪو ڊائريڪشن پاسان ڪي هي اليڪشن ڪميشن آف پاڪستان ني سخت نوٽس ليا هي اور هماري محترم چيف اليڪشن ڪمشنر صاحب جناب سڪندر سلطان راجه صاحب ني تمام واقعات ڪي انڪوائري ڪا حڪم the ديا هي جهان بيلٽ پيپر ڪا مسئله هي ڪي اگر ڪوئي سمبل غلط لاٽ تو وهان پولنگ ڪا مرحله جو هي وو مين سسپينڊ ڪيا هي اس ليي دوباره اليڪشن ڪميشن ري شيڊول ڪري گا اس ڪو اور جهان پي اگر ڪسي واقعي ڪي وجه سي پولنگ ڪا عمل متاثر هوا هي تو وهان مزيد وقت ديا جائي گا تاڪه پولنگ ڪي ليي تمام لوگون جو موجود هو ووٽ ڊال سڪين اور الحمد لله اوور آل سچويشن مين ڪهه سڪتا هون آپ ڪو ڪي ڪنٽرول مين هي ڪجھ واقعات مختلف جگه سي ملي هين نوابشاه سي اور گهوٽڪي سائيڊ سي عمرڪوٽ سي مختلف جگه اس کو فوري طور پي ريزالو ڪر ليا گيا هي مڪمل چيزين هماري ڪنٽرول مين الحمد لله اور مين يها بات واضح ڪر دينا چاهتا هون ڪي مين ني پهلي هي ميسيج ڪنوي ڪيي ٿي آپ ڪي ٿرو اب ڀي ڪهه رها هون ڪي تمام اميدوار جو سياسي پارٽيان هين وو اليڪشن ڪميشن آف پاڪستان ڪي ضابطه اخلاق ڪي پاسداري ڪرين اور اگر ڪوئي ڀي اس پرامن ماحول ڪو خراب ڪرني ڪي ڪوشش ڪري گا سبوتاژ ڪرني ڪي ڪوشش ڪري گا اليڪشن ڪميشن آف پاڪستان اس ڪي خلاف سخت ايڪشن لي گا اور هم ٽيسٽ ڪيس بنائين گي آئنده ڪي ليي تاڪه ڪسي ڪو ڀي جرئت نه هو سڪي اس پرامن ماحول ڪو خراب ڪرني ڪي. جي بلڪل قانوني ايڪشن کنيو ويندو جڏهن ته صوبائي اليڪشن جو چوڻ هيو ته اڄ جيڪا مختلف سنڌ جي 14 ضلعن ۾ جيڪا بلدياتي اليڪشن ٿي رهيا انهن جيڪي بي ضابطيون نظر اچين جيڪي شڪايتون موصول ٿي رهيون آهن ان حوالي سان جيڪو آهي سو اسان جيڪو آهي سو قدم کڻي رهيا آهيون. سندس اهو به چوڻ هيو ته هن وقت به جيڪو آهي ڪافي علائقن ۾ جيڪي شڪايتون موصول ٿيون انهن کي جيڪو آهي سو اسان حل ڪري رهيا آهيون ۽ پوري طرح ته جيڪو آهي اسان هتي مانيٽرنگ ڪري رهيا آهيون. جي. امداد وڏي مهرباني ناظرين امداد سومرا اسان سان وڊيو لنڪ تي موجود.